سلام تخطات التزمرب كمي كأنهم لومي ولدي مسدقنا أب هزباوي بوتات ويتعق هزبي أب زلوا تعق سبات تعق من قص أب زلوا بوتا مسدقنا بزتفل عليه معنات انترا تفل علينا مو تتعفينا قلعو انتاي كجبرو يخلو سي أقدمنا كندارلوهم زلنا نتبتات كنزاربو لينا كم أب النتون أب كلتشحن 4 كلتشحن 5 أب إرترا أب فستيفال أب إكسبو زقات زنبرة إذا تأجمزي بخمي يفتح نيرون نيش تيزان تاخ لكم كسع موداتا بتسمونا كتاتلوني يقدمكم فستيفال إيرترا أب أسمرا أب إكسبو أب كلتشحن 4 كم كلتشحن 5 أب زكايدلو زنبرة وان كم ناي ولنتا صراح أب كفل حبريتات بهالبوتاسي يسرحني رح جيت فستيفال نعسرته معلتن دي زخيل إذا عسرت يوم معلتي بزي مقرات كسرح كلخو بوزحات وخلات سبات كوينوم مالسي يعروخ محازوت بيتسب قال خوينوم يمطمو قال سب بزتفلالي اغاطامي وي نابنت اب كرمت سلا زكايد زنبره زناب يمطمو كل سب كعقليلو كغواي كخيد انكلو كي ترعاخا كما كايدا خاسله تخيد ابو تطافامو شو تحدبيلو يخون وي قلعو بزتفلالي مخنيات ولدهم حيزومهم كلل እንዳብሉ እንዳተዛወሩ እንዳተዘናጉ ከለው ቆልዑ ዝምስጦም ነገር ይረኽቡሞ አው ዶው ምስበሉ ቶም ወለዲ ምሳና አለው ይሎም በመحساب ቆልዑ ካብኦም ክፍለዩ ይኽእሉ ገሊኦም ድማ ምስ ዓበይቲ ይሕዋቶም ይመጡሞ ሕጅቶም ዓበይቲ ይሕዋቶም ካብኦም እዮም ዝዓብይምበር ብዕድመ ሰም ንባዕሎምን አላይ ዝደልዩ ይኾኑሞ በብዙሕ ምኽንያት ካብ ሕዋቶም ይፈላለዩ ሕጅዛ ክፍለ ሓበሬታት ትበሃል ዲሽ ተይገዛ ያጸባ ቦታ ዝኾነ ሰብ መጽዩ በትሽዑ ዝነበረ እዋን ይዝክሮ 5 ናቅፋ ብምኽፋል ናይቲ ጠፊኡ ተፈላለዩሞ ዘለው ሰብ ሙሉእ ስም ይህበካ ናቱ ስምካ ይህብሞ ኩስቶ ዝተባሃልካ ሓወኻ ኩስቶ ኣብ ከምዚ ቦታ ይጽበየካ ኣሎ ኩስቶ ዝተባሃልኪ በዓል ቤት ኩስቶ ከምዚ ቦታ ይጽበየክሎ ኢልና ተሓበሬታ ደጋጊምና ብማይክሮፎን እዩ ኦፍ ኮርስ ዝኸይድ ስለዚ ቶም ተጣፊኦም ዘለው ሰባት ኣስማቶም ክሰምዑን ከለው እታ ቦታ ኸ ኣበይ ምዃና سميعهم كراخبو يخلو هدي أخلا سبات ترى خوينهم تأجم يقولون ولا هم هاي جبركون بمجرد خواتيخا نابجز خاخت بتح تخليخا تتأجم أبي زمت قلعو مزخون هدي قلعو تحت 3 عامات ترى خوينهم أزيو عشاق جاريو تحنت خد جبرها تخل قد 3 عامات زمثل ويقال 3 عامات تمثل قلعة فئة أب كفل حبريت الله مو حيسكم مازم خمسين بتيخم بوسدوات راح ياخذ تخل مخنياتو سموم كنقرو حيكولون يوم مسمان مات يوم ولا خنقرو أيكولون سلا زخونو هدي تولادي ويت على يجن قول عن ترى أفي وحلي نزح حبريتها زخ سمع كله تحنتي تلي تخفل حبريتاس أبي وجرنايتي أبتوش فستيفال أبت إكسبوس أبي يعزل راح حتيتك ممتع يخون مالتي جو بزبالو قلعو أسمعتهم بنطور كنقرو زخلو سم نايتي حيزوهم زمت أسب أبوديو أدديو جن سموم كتقصو زخلو ترى خوينهم سم عبيت حواتهم ناي قطة نايتي حيزوهم ويحيزاتهم زمت أسب سم كنقرو خلوخا تسرح زغلا لي يخون مالتي توم قولو خانو وحكي تتقبينو وحكي وخيو كي تدحالو كرخبو يخون حجي أبزي ولدي أبز كمز عينات كمز فستيفال زع مثلا عبيتي مولات زع مثلا عب سينماتات أب قفحتي عبيتي باركتات ويبون أجي عبيتي زخونة بيت المذكرات دكنا حزنا نخيدينا حجي بفلاي تأكيدنا نخيد ترى خوينا ويتهم قلعوا بزحي ترى اليوم إذن حدا قلعوا خوينون بزح مخنات كنفلا على نخلندينا أبزجن توم ولدي ويتهم عليتي كندل نخلينا كم من حاجز كنا حتى نخلينا نفلتينا خميجرنا نتبوتا نفتش كلون نفلتينا اتوم قلعو جن انتاي يوم كجبرو زلو اتمرخاوي اتمدلاي قلل زبالك خون انتاي كجبرو يجبا كن علمهم كان لامدوم جن ازيو اقداسيو اذا هنجبر كلنا جن كم تقول لجزي زبلو كاب بوتا فرحي تبقيسنا كنجبرو يجبا انينوتهم قلعو فرحي رعدي بفلاي اب كم زعينت بوتاتات كيدس انت تفعكوخه إلهم تقطي وي فرحي كي سمعهم اتنا هنا هدئ مبال رجع مبال عزيو أقداسي كابوتا فرح تبقيسنا خنقبرو أي قبائن كم زخونة ترى نجرجن انت را أقاتيمو مفتاحي خنركب سلازل نجن كم زخت جبر تخليها خم زخت جبر تخلي خندابلنا كن علمهم يقباء مالتي سلازي تحنتي مجمر تخنقبر زلنا أبي يوتيوبوتا كنا نترولهم يقباء نابنت انت أتاترا خوين وي قوامي بوتا انترا خوينو بارك وي سوبر ماركت ترا خوين وي سينما وي كمزيم
ቤተ መዘክር ገለ ዝዓመሰለ ህንፃ እንድሕር ኮይኑ ስለዘይ እንቀሳቀስ ኣብታ ዘለዋ ክጽንሑ ክንሕብሮም ንኽእል ኢና ኣብ ዝንቀሳቀስ ተኾይኑ ንኣብነት ኣብ ኣውቶቡስ ክኸውን ይኽእል ወይ ኣብ ባቡር እውን ምሳና እንዳተጓዓዙ ክኸውን ይኽእል ሕጂ እንድሕር ኣብ ባቡር ወይ ኣብ ኣውቶቡስ እንተረኣ ኮይንኻ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ስቂሎም ድም ክጓዓዙ ዘለዎም ወይስ እንታይ ከኣኒ ኣብታ ካብታ ንሕና ንኣብነት ንሕና እንድሕር ቀዲምና ወሪድና ሞ ይወርዱሎ ኢልና ሓሲብና እንተረኣ ኮይኖም ኣብታ ብድሕሪኣ ደው ዝበለትላ ናይ መጀመርታ ክወርዱ ከም ዘለዎምን ክንምህሮም ንኽእል ኢና ኣብ ኣውሪዶም ከዓ ክጽበይላ ዝኽእሉ መጸበይ ስለ ዘሎ ስቴሽን ኮፍ መበሊ ስለ ዘሎ ኣብ ኮፍ ኢሎም ክጽበዩ ከም ዘለዎም ክንምዕዶም ንኽእል ኢና ሕጂ ንሕና ናበያ ትኸይድ ታባቡር ወይ ኣውቶቡስ ናበያ ትኸይድ ዘላ ጢና ስለ ንፈልጥ ካብታ ዝወረድናላ ድማ እታ ትቕጽል ዘላ ደው ትብለላ ክንፈልጣ ስለ ንኽእል ናብኡ ተጓይና ብዝተፈላለየ መሳለጤ ተጠቂምና ክንበጽሕ ስለ ንኽእል ማለት እዩ ሕጂ እዚ ፍሉጥ ይገብሩ ኣበይ ሶም ድሕር ኣበይ ይወርዱ ነጊርናዮም ሃሊና ንኽረኸብ ኣዝዩ ዝቐረበ ይኸውን ዝቐለለ ይኸውን ንሶውን እቲ ፍርሒ በይንኻ ምዃን ራዕዲ ከይተሰምዖም ቀልጢፎም ብዙሕ ትምድሃልሲ ዓቢ ፀቕጢ ከየጓነፈን ከሎ ክንረድኦም ስለ ዝሕግዘና ማለት እዩ ኣብ ከምዚ ዘይንቀሳቐስ ህንፃታት ደው ዝበለ እንተረኣ ኮይኑ ከኣኒ ሕጂ በይኖም እንተረኣ ኮይኖም ንኣብነት ንበይኖም እንድሕር ኮይኖም ሓገዝ ካብ መን እዮም ክሓቱ ዝኽእሉ ክንምህሮም ንኽእል ኢና ዝኾነ ትኹን ኣደ ቆልዑ ዝሓዘት ወይ ኣቦ ቆልዑ ዝሓዙ እንተደኣ ኮይኖም ነዚኦም ሰባት ሓገዝ ክሓቱ ይኽእሉ እየ ኣነ ክስቶ ይበሃል ካብ ኣደይ ተፈልየ ምስ ኣቦይ መፀ ካብ ኣቦይ ተፈልየ ኣብዚ ውሽጢ ግን ኣለው ክብሉ ካብኦም ሓገዝ ክረኽቡ ከም ዝኽእሉ ክንነግሮም ንኽእል ኢና ወይ ዝኾኑ ኣብቲ ውሽጢ ዝሰርሑ ግን ከዓ ዲቪዛ መሳሊ ዝተኸደኑ ናይ ገሊኦም ኣስማት ኣለዎ ናይ ገሊኦም ናይ ጥሬት ክኾኑ ይኽእሉ እዮም ገሊኦም ናይ ሓለዋ ኣብቲ ውሽጢ ትካል ዝሰርሑ ክኾኑ ይኽእሉ እዮም ፖሊስ ክኸውን ይኽእል እዩ ዝኾነ ዲቪዛ ወይ ዩኒፎርም ዝተኸደነ ዝረኣይዎ ድማ ካብዚኦም እውን ሓገዝ ክሓቱ ከም ዝኽእሉ ካብ ወለዶም ወይ ካብ ኣሌቶም ተፈልዮም ተጣፊኦም ከም ዘለዉ ክነግሩ ከም ዝኽእሉ እውን ክንነግሮም ንኽእል ኢና ወይ እውን ኣብ ዝተፈላለዩ ከምዚ ድሕሪ ባንኮ ዘለዉ እዚ ካውንተርስ ንብሎ ፀሓፊት ክትከውን ትኽእል ሪሰፕሽን ክኸውን ይኽእል ወይ ሓበሬታ ዝህቡ ክኾኑ ይኽእሉ እዮም ግን ዝኾነ ድሕሪ ዴስክ ድሕሪ ባንኮ ዘለዉ ሰባት እውን ሓገዝ ክሓቱ ከም ዝኽእሉ እውን ክንነግሮም ንኽእል ኢና እዚ ግን ካፍቲ ህንፃ ብፍጹም ክወፁ ከም ዘይብሎም ድሕሪ ምንጋር ማለት እዩ ዝኾነ ይኹን ሰብ መፅዩ ዘይፈልጥዎ ብፍላይ ንማማ ፈልጣየ ንባባ ፈልጠየ ባባዮ ኣምፃይልኒ ማማይ ኣምፃዮ ኢላትኒ ገዛኻ ከብፅሓካ ገለ ኢልዎም ካብቲ ህንፃ ብፍጹም ክወፁ ከም ዘይብሎም እውን ክንምዕዶም ንኽእል ኢና ሕጂ ካብቲ ህንፃ እንተደኣ ወፅዮም ንሕና ንክንረኽቦም ኣዝዩ ኣሸጋሪ ይኸውን እቲ ግዜ ከዓ እንዳነውሐ ይኸይድ እቲ ክረኸብሉ ዝኽእሉ ምሳና እንዳነውሐ ክኸይድ ተኽእሉ ከም ዘሎ ናበይ ከይዶም መን ወሲድዎም ክንፈልጥ ስለ ዘይንኽእል እቲ ዝቐለለ ክንረኸበሉ ንኽእል ኣብኣ ኣፍታ ውሽጢ ኮይኖም ዝኾነ ሰብ ድማ ምስ ዘይ ወፁ ማለት ሕጂ እቲ ሓገዝ ክሓቱም ከለዉ እሞ ኣነ ክወዘካ ገዛ ሞ ንማማ ክንድውለላ ንባባ ክንድውለሉ ዋላ እንተኢሎሞም ኖኖ ኣብዚ ኮይንኩም ሓግዙኒ ክብሉ ከም ዘለዎም እውን ክንምዕዶም ይግባእ ምክንያቱ ቆልዑ እሞ ገዛ ክንከይድ ሞ ሽዑ ኮይና ክንድውል ወይ ከምዚ ክንገብር ሞ ምስ በሎም ፍታሕ ክመስሎም ይኽእል እዩ ሓገዝ ክመስሎም ይኽእል እዩ ውፅእ ኢሎም እውን ርኽብ ከብሉና ዝኽእሉ ክመስሎም ስለ ዝኽእል ካብ ከምዚታት ከነገላግሎም እንተረኣ ኮይና ብንጹር ክንምዕዶም ይግባእ እዩ ማለት እዩ እቲ ሓገዝ ግን ሙሉእ ክኸውን እንተረኣ ኮይኑ እንተወሓደ ቶም ቆልዑ ስሞም ብንጹር ዝፈልጡ ስም ናይቲ ምስኦም ዘሎ ድማ ንኣብነት ምስ መን መፂኻ ምስ ባባ ምስ መን መፂኻ ምስ ማማ እንድሕር ደኣ ኮይኑ እቲ ክሕገዝዎ ዘሎ ተኽእሎ ይፀብብ ክሕገዙ ይኽእሉ ይኾኑ ግን ኣዝዩ ፀቢብ ስለ ዝኾነ ኣቦ መን ይሽሙ ኣደውን መን ይሽማ ማማሲ መን ይሽማ ባባኸ መን ይሽሙ ኢልና ሕጂ ነቲ ኣስማትና እውን ከነትሕዞም ፅቡቕ እዩ ምስኡ ድማ ቁፅሪ ቴሌፎን ናይ ሓደና ክሕዙ ሕጂ ገሊኦም ቆልዑ ኣዝዮም ቁልጥፋት ኣለዉ ወይ ቁፅርታት ዝምስጦም ቁፅርታት ዝፈትዉ ቆልዑ ኣለዉ ዝኾነ ነገር ብቁፅሪ ጌርካ ከተሪኦም ከለካ ቀልጢፎም ቆብ ዘብልዎ ኣለዉ ኩሉ እቲ ክሕዝዎ ዝኽእሉ ቁፅሪ ቴሌፎን ናይ ኣቦ ናይ ኣደ ትሓዝዎ ፀገም የብሉን ብሓፈሽኡ ግን ንቆልዑ እንተወሓደ ወይ ናይ ኣቦ ወይ ናይ ኣደ ብፍላይ ካብ ናይ ኣቦን ካብ ናይ ኣደን እቲ ብብዝሒ ቴሌፎናት ክቕበል ዘይሽገር ብብዝሒ ኣኼባታት ዘይብሉ ወይ ብብዝሒ ቴሌፎን ሳይለንት ክገብር ዘይግደድ ወይ ብብዝሒ ቴሌፎን ክቕበል ዘየሸግሮ ወላዲ ከነትሕዞም ብቁፅሪ በብሓደ
زبالة أي خونه سب تليفون دويلو كرخبو قليل سلازخونه تقند علامو انتاي قولعو اتمستفل عليو كبيد رعدي فرحي يسمعو انتايو خقاطم كل نجار كاب قططرهم وطاي يوزلو غزኦም بخمي يخدو ايفلطوني حج كل نجار تدماميرو فرحي صقطي كغبرلهم يخئل يو كساب كندو ناب بسلا خيتقير خلهم شالخ ناب كل غزي زباهرهم نجار كيتقيرن كلو حاجز كرخبو رديت كرخبو اتمسانا من رخابكا اب حطير غزي نخونلومي تقندي علامه انت را امسانا خمزي لو وي تفلالينا خمزلنا ابتاز ترداتهم غزي وابتاز ترداتهم هموتون اسمات عاويلوم كتصوعو كم زخلون كنغروم نحنا نحنا ون نتصوعهم كينهلو صنيلوم كسكتاتلو وي صنيلوم سكدهبو كسمعو كفتنون كنغروم نخلينا حج قلعو عاويلوم يصوعو ترى اليوم حدا كنسمعهم زلو تخلو ازيو لعل سلازخونه كالاي اب كبابيوم زلو اوغلات سبات قلعو عاويلوم سم كتصوعو كسمعو من كلو كحجزوم وي كحجز كرهبو زلو تخلو ازيو لعل سلازخونه قلطيفهم كرهبونا كيف روحو كيسنبدو خيتدحلو انكلو اتناي مرخاب مسرح قلطف نخخونون يحجزوي قلعو مسحواتهم كوينوم تفاليوم انترا حاليوم قلطيفهم نخرهبونا إلهم فحيلهم كدليونا كفتونو خمزي بلومون كنمعدوم يقبا يحجو قلعو قلطيفو ابرسوم كمطلوم زخل حساب انا بزي خيد السخا بزي خيد السخا بزي خيد مو قلطيفنا ندليوم تباهيلوم بااغو فحكبلو يخولم حجزي نت نمركابوم ازيو زتتنانغ وي زتحلالخ خغبروس يخيل نت حدا خرغبو تخلي عشان حنت تسناشعو حجي تزقلله نقولو خنردوم زلنا بحاده كخونو ابتحت زخونه يكون كنتات ولا حاجز كحتو كدلي كري ولا كنقصاصو يخولو اندي مافتاوش تخوينو هدي إذا خجاوب خلوجون توم بحوات ويتوم بحدا زلوا قلعوا كفلالي خمزة يبلهم إدني تتحيزهم كل جزء بحدا خمزة لو كرجع جزء خمزة لوهم كنا جروم يجيب يحجزي كل جزء كرهبوا من كلنا بحدا خون خلو زغلله يخون حجز كحتو خلو بحدا خون خلو زغلله زحد أرخا يخون التجزء مالتي سلازي ولدي كميلهم مخابيده يتوف وأنا ولادي مساين كله عيك السنة كل شيء إذا أزحزة كل جزء يدوز حزو إلنا كنا تعمامن نخلينا كمون كون علوم هناتو تحلفنتنا السو حدا خوس السو سلاز خونه جن زخو بزح نجار علو كاب قططرنا وصع خوينو كغاطمنا زخل سلازي نازي نيشتي بوتا بمحاب نتوم قولعو كم تقديم زبلكو كاب بوتا فرحي زيكونا خابت بوتا ني حلفنت تبغيسنا هدي إلنا رجع إلنا ولا كم على لمسيلنا ون أبترجي أمولو زلوا جزء أب سوبر ماركت مساعة ناسي من البات بقول عند حدا أنا بزي خير مو خير أخاني ويكير أخان السكة دويل كتحلي خس انتاي مجبرك لنا عند على النون اتخجبرو زخولو الزرزرات بب جزء بب قربتين دهبنا مردات دهبنا مجلات دهبنا تسمعيتهم من كميو زخون زلوا فرح اسمه مالو دي رعد اسمه مالو دي كميو ندعك النون እንዳታ حدا أنا خنجبره زبالة أيو أزيون زغلة يخون سلازي كم واحد كيمة ومجد واحد سرقندي نزل خنجبر نتوم قلعو نوحسن نتوم من ندحنا تم مخانو كنرد عدما أزيو أجد دحسي يخون تخطات التزمرب نايلوم فيديو قال حدش حبريها ويتمرتي رحبكم الوقت كونو تسفا يقبر أبزمت جزي بخال فيديو بخال أرستي خساب نرحب نقول لاتنا سلام كسانة